عرشاں دا راہی۔ تہاݙے راہ تے آقا، تہاݙے راہ تے آقا، اساں دید لئی اے۔ سوہݨے دی ݙاچی۔ اتنے برکتاں والے دا انتظار ہووے، وی الفاظ نہ آکھو تے سبحان اللہ۔ سوہݨے دی ݙاچی طیبہ ݙو آئی اے۔ نپ کے مہاراں ݙاچی ولاوے، ساݙے گھر دو آؤ سئیں کوں بلاوے۔ علماء کرام کولوں سݨسو، سئیں دے ونڄݨ توں پہلے 400 کم و بیش یا 4000 پہلے ولا تیار سوہݨا تھی چکا ہے۔ ایوب انصاری دے گھر ہئی، انہاں نے ڈبل بݨوائے۔ سئیں آسن، اتلی منزل تے رہسن۔ آکھو جا سبحان اللہ۔ ذرا مل کے آکھو جا سبحان اللہ۔ سارے آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نپ کے مہاراں ݙاچی ولاوے، نپ کے مہاراں ݙاچی ولاوے، ساݙے گھر دو آؤ سئیں کوں بلاوے۔ آکھو ساݙے گھر دو آؤ سئیں کوں بلاوے۔ کرو دیر نہ سئیں، ٻولو، کرو دیر نہ سئیں، اے جندڑی پرائی اے۔ سوہݨے دی ݙاچی طیبہ ݙو آئی۔ سارے مل کے آکھو، سوہݨے دی ݙاچی طیبہ ݙو آئی اے۔ چھتاں تے چڑھ کے ودے ٻال ڳاون۔ طلع البدر علینا، ساݙے واسطے اللہ سوہݨے چن بھیڄے۔ آکھو جا سبحان اللہ۔ طلع البدر علینا۔ لکھ آئی سئیں گھر اڄڑی دے، میݙے اڄڑے ماڑ کوں رنگ لڳ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ برسات تھئی اے اڄ خوشیاں دی، اڄ کپر پہاڑ کوں رنگ لڳ ڳئے۔ سبحان اللہ۔ خوش تھی کے آکھو جا سبحان اللہ۔ سݨیے رب فریاد میݙی، میݙی دردی دھاڑ کوں رنگ لڳ ڳئے۔ تہاݙے محبت بھرے اے قدم ارشد، میݙے سنڄ اڳواڑ کوں رنگ لڳ ڳئے۔ سوہݨے دی ݙاچی طیبہ ݙو آئی اے۔ چھتاں تے چڑھ کے ودے ٻال ڳاون، اے سہرے نبی دے جڳ کوں سݨاون۔ عربی دے الفاظ قیامت تک باقی رہسن۔ آکھو جا سبحان اللہ۔ ماشاءاللہ، آکھو جا سبحان اللہ۔ چھتاں تے چڑھ کے ودے ٻال ڳاون، اے سہرے نبی دے جڳ کوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ علی۔ سرکار کی آمد، مرحبا۔ مکی کی آمد، مدنی کی آمد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی، تاجدار ختم نبوت، علماء اہل سنت، علماء اہل سنت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سرکار کی آمد، سردار کی آمد، احمد مختار کی آمد، آخری نبی کی آمد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نبوت، ہر صحابی نبی اور صحابیات بھی۔ جنتی، جنتی۔ آکھو جو سبحان اللہ۔ اور مل کے آکھو جو سبحان اللہ۔ سارے آکھو جو سبحان اللہ۔ جیندا نام حسین ہے لوگو، ہے سکون مدینے والے دا۔ آکھو جو سبحان اللہ۔ ذرا مل کے آکھو جو سبحان اللہ۔ سارے مل کے آکھسو، برکت ہوسی انشاءاللہ۔ حضرت علامہ مولانا قاری حافظ محمد اقبال باروی نقشبندی، آکھو جو سبحان اللہ۔ جنہاں دے لڑ لڳن، انہاں نے مہربانی فرما چھوڑی ہے۔ چنڳیاں دی لڑ لڳم، میݙی جھولی وچ آ پھل پئے۔ بریاں دی جے سنگت لڳم، میݙے پچھلے کیتے وی رل۔ اللہ ہمیشہ اچھیاں دی سنگت نصیب فرماوے۔ امیر اہل سنت، امیر دعوت اسلامی مولانا محمد الیاس ستار قادری صاحب نال شارجہ ملاقات تھئی۔ انہاں آکھیا، مخدوم صاحب جتھاں وی ہووو، مسجد نہ چھڑاہے، مدرسہ نہ چھڑاہے، اذان نہ چھڑاہے، باتھ روم رات کوں جیلے کوئی نہ ہووے صاف کراہے، برکت ہی برکت ہوسی۔ اے او ڳالھ ݙسیندے پئے ہیں جیڑھی